أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام قولا من رب رحيم. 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 سلام على موسى وهارون. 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 سلام على موسى وهارون.
সালামুন আলা মুসা ওয়া হারুন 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 সালামুন আলা মুসা ওয়া হারুন
سلام على موسى وهارون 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 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سلام قولا من رب رحيم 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 سلام قولا من رب رحيم
سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام على موسى وهارون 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 سلام على موسى وهارون
سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى